اسرائيلي حملي ۾ حماس جو نئون سربراهه يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. حماس حملي ۾ يحيٰ سنوار جي شهادت جي تصديق ڪري ڇڏي آهي. ترجمان جو چوڻ آهي ته اسرائيل جي حملي ۾ يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. اسرائيلي حملي ۾ حماس جو نئون سربراهه يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. حماس حملي ۾ يحيٰ سنوار جي شهادت جي تصديق ڪري ڇڏي آهي. ترجمان جو چوڻ آهي ته اسرائيل جي حملي ۾ يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. هي انتهائي اهم خبر کان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر اپڊيٽ ڪندا هلون. اسرائيلي حملي ۾ حماس جو نئون سربراهه يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. حماس حملي ۾ يحيٰ سنوار جي شهادت جي تصديق ڪري ڇڏي آهي. ترجمان جو چوڻ آهي ته اسرائيل جي حملي ۾ يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. اسرائيلي حملي ۾ حماس جو نئون سربراهه يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي. حماس حملي ۾ يحيٰ سنوار جي شهادت جي تصديق ڪري ڇڏي آهي. ترجمان جو چوڻ آهي ته اسرائيل جي حملي ۾ يحيٰ سنوار شهيد ٿي ويو آهي.